بسم اللہ الرحمن الرحیم۔ منی عزیزاں، زبان انسان و انسان شبدانی یک قیمتے ہستیں دین توکا۔ و عقلمند ہمشیں کہ بلوچ گوشاں گپا جائیت و درکاں۔ بزاں سوچی و گپا درکاں۔ اللہ رب العزت ءَ نرمیں گپے و راستیں گپے و شریں گپے حکم مارا قرآن توکا باز جاگہ داتا۔ و رسول صلی اللہ علیہ وسلم ءَ مارا اے چیزا چہ گوشتا کہ بہ بچے کجام چیزا ہمے گپے مئے زبانا چہ در بیتیں، اللہ راضی نہ بیتیں اے چیزا۔ ان العبد لیتکلم بالکلمة من سخط اللہ لا یلقی لها بالا یهوی بها فی نار جہنم۔ کہ بندہ ہنچیں گپے کنت، اللہ رب العزت اے گپا راضی نہ بی، گڑا اے گپ وجہ جہنما دور دیگ بیتیں۔ گڑا ما بچاریں عزیزاں، وتی گپاں دھیان بدییں کہ ما یلفظ من قول الا لدیہ رقیب عتید۔ ہرچ گپے مئے زبانا چہ در کئے، آ گپ لکھگ بیتیں۔ اللہ رب العزت فرمائتا، لا یغادر صغیرة ولا کبیرة الا احصاها۔ چوشیں چیزے کسانیں یا بلائیں چیزے، چوشیں چیزے نیستیں کہ اللہ رب العزت آئیا حساب نہ کنتیں و آئیا نزانتیں و آئی بارہ انسان جست کنگ نہ بیتیں۔ گڑا ما سجیں چیزانی بارہ، سجیں گپانی بارہ مارا جست کنگ بیتیں عزیزاں۔ گڑا ما بچاریں، ما وتی زبانا چہ چے در کنگائیں۔ گپ اگہ انسان توکائیں، انسان آئی سرا کنٹرول کن، آئی داشت کن۔ اگہ گپ در کئے، گڑا ہمے گپ کہ تو در کتا، ہمے گپ ترا کنٹرول کنتے۔ گڑا اے چیزا ما دھیان بدییں عزیزاں، وتی زبانا بداریں ہرچ بدیں گپا چہ۔